میں نے پودا لیا ہے، یہ کچنالی کا پودا ہے، یہ بہت اچھا پودا ہے اور یہ اس کی سبزی ہے نا، بہت اچھی بنتی ہے۔ اساں پودا گھنݨ آئے گھر دے خوبصورتی واسطے، گھر صحیح تھی ویسی، ایہو سکے ٻال خوش تھیندن، ایہو سکے۔ اساں سرائیکی لوک ٻوٹے زیادہ رہیندوں، گھر دے واسطے خوشحالی تھیندے، درخت تھی ویندے، چنڳا خوبصورت بݨ ویندے، ایہو سکے۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور تساں ݙیہدے پئے ہو جناب سرائیکستان۔ کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک تے خیر خیریت نال ہوسو۔ ناظرین، اڄ اساں جناب اتھاں موجود ہیسے، ہک نرسری ہے اور نرسری جتھاں تساں ݙیہدے پئے ہو میݙے سارے ارد گرد جیڑھے نا اے پودے لڳے کھڑے ہن اور بالکل میری چھت سر دے اُتے وی جیڑھے نا چھت بݨی کھڑی ہے جیندے اُتے پودے یعنی کہ انگور دی بیل جیڑھی ہے او سارے پاسے کھنڈری پئی ہے۔ جی ہاں جناب، ساݙا پاکستان جیڑھا ہک، اللہ دا شکر ہے کہ زرعی ملک ہے، ساݙے کول اتنی زمین ہے وافر مقدار وچ، اور خصوصاً جنوبی پنجاب جیڑھا ہے، ہیں پاسے اللہ دی نعمت ہے، میں سمجھدی ہاں کہ اتھاں اے میدانی علاقہ ہے، میدانی علاقے دے وچ سردی وی زور دی پوندی ہے اور گرمی وی زور دی پوندی ہے۔ لیکن جیویں کہ اوور آل تساں ݙیہدے پئے ہو پاکستان دیاں جیڑھیاں ہن موسمی صورت حال ہے، او بڑی عجیب جی تھیندی ویندی، مطلب ݙینہوں ݙینہہ سخت تھیندی ویندی ہے، گرمی تھیندی ہے اور گرمی دے ہووݨ دے نال نال پولوشن وی تھیندی ویندی ہے۔ ہوندی وجہ کیا ہے کہ لوگ اتھاں جناب جیڑھا نا درخت زیادہ مقدار وچ کٹݨ شروع کر ݙتے ہن اور جتھاں درخت کٹیندے ہن اتھاں ولا نواں کوئی درخت نہیں لیندے، جیندی وجہ نال ݙینہوں ݙینہہ درختیں دی جیڑھی ہے پیداوار وچ گھاٹا تھئے اور جتھاں وی جنگلات وی ہن، سرکاری جنگلات کیوں نہ ہن، او وی لوگیں کٹ چھوڑن۔ اور ایویں جیڑھے لوگ اپݨے گھریں وچ بڑے شوق نال رہیندے ہن، اپݨے زمینیں تے بڑے شوق نال درخت رہیندے ہن، تے او وی ختم کر ڳئے ہن۔ ہوندی جاہ تے پکیاں بلڈنگاں آ ڳئن اور ہوندے وچ آرٹیفیشل پھل پودے، گلدستے آ ڳئے۔ تے جیڑھا کہ نیچرلی جیڑھا کہ اللہ تعالیٰ نے قدرتی طور تے ہک بݨایا ہوا ہے، ہک سیٹ اپ بݨایا ہوا ہے اور قدرتی طور تے جیڑھے اے درخت ہن ساݙے، جیڑھے پھل ہن، پودے ہن، اے اللہ تعالیٰ دی نعمت ہن۔ جتھاں اے ساݙے صحت واسطے، ساݙی فضا کوں صاف ستھرا رکھدے ہن، اتھاں ساݙی صحت واسطے وی ٻہوں ہی ضروری ہے۔ کیوں جو انہیں دی وجہ نال جتھاں موسم دے وچ، فضا دے وچ پولوشن ہوندی ہے، آلودگی ہوندی ہے، جتھاں صفائی نہیں ہوندی، او ہک صاف ستھری آکسیجن مہیا کریندے، جیڑھی اساں ساہ دے طور تے گھندے سے، ساݙے پھپھڑے صاف تھیندے ہن۔ تے ایویں ہی ماحول کوں صاف رکھدے ہن۔ تے ہوندے نال اے تھیندے کہ جناب اساں جیڑھا ہے نا، جیڑھی آلودگی ہوندی ہے، جیڑھی اوکوں فریش رکھدے۔ جیویں اساں ہک کمرے دے وچ اگر ونڄوں تاں اپݨے کمرے دے اندر ونڄوں تاں ہک ساکوں بدبو فیل تھیندی ہے، کیونکہ کمرہ بند رہ ویندے یا مختلف لوگ آندے ہن تے او سمیل تھی ویندے، تاں ہوندے نال ہے کہ اساں ایئر فریشنر مریندوں۔ ایئر فریشنر نال تھیندے کہ او خوشبو پھیل ویندی۔ ایویں ہی فضا کوں صاف، کمرے کوں صاف رکھݨ واسطے اگر ایئر فریشنر مریندوں تاں ایویں فضا کوں صاف رکھݨ واسطے اے جیڑھے پودے ہن، اے جیڑھا نا ایئر فریشنر دا کم ݙیندن۔ اگر اساں ایئر فریشنر دی جاہ تے اساں نیچرلی اگر پھل اساں رکھ ݙیوں کمرے دے وچ، اپݨے گھر دے وچ، تاں او فضا صاف ستھری مہکدی رہ ویندی۔ ایویں ہی اگر ٻاہر نکلدوں جتھاں ساکوں گرمی دی شدت دا اضافہ کرݨا پوندے یا سردی دا یا سیلاب آندے، تاں اوندے نال اے تھیندے کہ پاݨی زیادہ وہہ ویندے اور ہوندے نال آبادی جیڑھی ہے متاثر تھیندی ہے۔ تاں ہوندی ہک وجہ اے ہے کہ درخت جیڑھے ہن او سیلاب دے کٹاؤ کوں وی رکیندن، ہوندے نال دے نال ساکوں چھاں وی ݙیندن، ساکوں صاف ستھری ہوا وی ݙیندن، صاف ستھری آلودگی کنوں پاک فضا وی ݙیندن تے نال دے نال ساکوں جناب صحت وی ݙیندن۔ لہٰذا درخت جیڑھے صدقہ جاریہ وی ہن۔ اور اچھا، درخت نہ صرف صدقہ جاریہ ہن، بلکہ اے اچھی صحت، اچھی فضا، انسان دوست اے درخت ہن جیڑھے، تے ایویں ہی ساکوں بزنس they طور تے وی اے ساݙے ٻہوں کم آندے، کیوں جو درخت تساں اگر لیندو، 10 سال بعد اگر اوکوں تساں کٹیندو تاں تہاکوں ٻہوں اچھا بزنس we ݙے ویندن، تہاݙے ٻال دی تعلیم واسطے، تہاݙے ٻال دی شادی واسطے، یا تساں کہیں مشکل دا شکار ہو تاں دس تساں درخت ویچ تے گزارا کریندو۔ لیکن درخت کٹو ضرور، اے نہیں کہ درخت نہ کٹو، کیونکہ درخت جیڑھے ہن فرنیچر دے طور تے کم آندے، ساݙے درخت ساݙے روزمرہ جیویں زندگی دے ساݙے ضروریات ہن، ہوندے وچ شمار تھیندے۔ درخت ایندھن دے طور تے وی، جتھاں گیس سہولت میسر کائنی، جیویں کہ ساݙا ضلع راجن پور ہے، جنوبی پنجاب اساں سائیڈ دا ضلع راجن پور ہے، ساݙی گیس کائنی، اتھاں زیادہ تر خواتین جیڑھے ہن گھر کوں وچ جیڑھا نا او لکڑ استعمال کریندے ہن۔ او دیہات ہووے تاں بھاویں شہر ہووے، کجھ لوگ امیر جیڑھے لوگ ہن، پیسے والے لوگ ہن، او تاں چلو گیس اپݨے سلنڈر وچ پوا گھندن، لیکن اکثر لوگ جیڑھے ہن نا او لکڑی استعمال کریندن، ایندھن دے طور تے وی آندے۔ ایویں لوگ جیڑھے نا جیڑھے لوہے دے در دروازے نہیں گھن سڳدے، او لکڑ دے در دروازے لویندے۔ تے ایویں فرنیچر جیڑھے نا لوک خوبصورتی جیڑھی ہے ہوندے واسطے فرنیچر جیڑھا نا او بݨایا ویندے۔ ایویں تساں سکولیں دے حوالے نال ݙیکھو تو اڄ کل تاں لوہے دا رواج آ ڳئے، لیکن میز کرسیاں، سارے کھٹڑے، سارے مطلب پوڑیاں، ایویں در دروازے، سارے چھتیر، ایون تک کہ سارے لکڑی دے ہوندے ہن۔ اور ہݨ وی لوگ ہن جیڑھے پیسے نہیں، اتنی استطاعت رکھدے کہ او اے لوہے دا سامان گھنن، او انہیں درختیں دے نال گزارا کریندن۔ درخت اللہ دی نعمت ہے، درخت ضرور تساں اپݨے گھر دے وچ رہو، اور درخت تساں اپݨے محلے چ رہو، درخت تساں اپݨے سکولیں چ رہو، درخت اپݨے شہر چ رہو، درخت اپݨے دیہاتیں چ رہو۔ کیونکہ جتھاں جتھاں وی تہاکوں 1 انچ وی کیوں نہ زمین دا ٹکڑا مل ونڄے، تساں اتھاں درخت ضرور رہو۔ اور اونجھا درخت کوشش کرو کہ اونجھے درخت رہو جیندے نال تساں کوں پھل وی ملے، کیوں جو امب دا درخت ہے تو ہک پھل ݙیندے۔ اگر ایویں تساں ݙیکھو کہ نبو ہے، مالٹا ہے، ایویں مختلف ٻئے درخت ہن جیڑھے پھل وی ݙیندن، شہتوت ہے، اے ختم تھیندے ویندن۔ ورنہ اکثر میں ݙیہدی ہم، ساݙے چھوٹا بچپن ہوندا تاں اساں اے ݙیہدے ہاسے کہ جناب درخت جیڑھا ہے او ہر دیہات دے وچ، شہریں دے وچ موجود ہوندا ہئی، اور خصوصاً نم دا درخت۔ نم او درخت ہے جیڑھا کہ تساں ہوندے پتے ہن جیڑھے تساں جراثیم کش او تہاݙے واسطے ہے۔ تساں اگر انہاں پتے کوں ابال تے دھندو تاں ایویں سمجھو ڈیٹول دا کم ݙیندے۔ ایویں تساں ہوندے پترے اگر کہیں رضائی وچ رکھدے ہاسے، مطلب ساݙے وݙیریاں دے ہن جیڑھے سردیاں ختم تھیندے ہن تے بسترے پیٹیاں سمدے ہن تاں ہوندے وچ جیڑھے نا او نم دے پترے رکھدے ہن جو اتھاں کیڑا نہیں لڳدا۔ ایویں کلہوٹے ہن جیڑھے ہوندے ہن، مٹی دے کلہوٹے ہن جیندے وچ جیڑھا نا داݨے رکھے ویندے ہن کلہوٹے وچ، تاں ہوندے وچ وی جیڑھا نا پودا، درخت دے جیڑھے نا او اپݨا نم دے جیڑھے نا او پتے رکھے ویندے ہن کہ بھئی ہیندے تے سسرا نہیں لڳدا۔ یعنی کہ ݙیکھو کتنا اللہ تعالیٰ دی طرف کنوں ہک کینجھاں کینجھاں نعمتاں جیڑھا کہ اڄ کل اساں دوا لا، سپرے لا لا رکھدوں، جیڑھا کہ ساݙی صحت واسطے وی خطرناک ہے اور ساݙی شے وی ولا نہیں بچدی، اونویں ہی کیڑا لڳ ویندے۔ تاں اے قدرت دیاں جیڑھے نا اے انمول تحفے ہن، انہاں دی قدر کرݨا چاہیدی ہے۔ ایویں تساں ݙیکھو کہ جنہیں گھر دے وچ امب ہوندا ہئی تے امب جیڑھا نہ صرف او آپ کھاندے ہن، امبلیاں کھٹیاں، میرے تاں منہ وچ پاݨی آندا پئے، ایویں ہی او سوغات دے طور تے حق ہمسائیں کوں وی ݙیندے ہن۔ گھر دے وچ ہک فریش تازہ امب دی ہک فصل تیار تھیندی ہے، جیڑھی بڑی بڑی مٹھی مٹھی تے لذیذ ہوندی ہے۔ اڄ کل دے امب اگر مارکیٹ وچ آندے پئن، شکل تاں امبیں دی ہے لیکن او ہوندے چ او لذت کینی، او مٹھاس کینی۔ ایویں کھجور دے درخت ہن، کھجوراں جیڑھا او لوگ گھر وچ رہندے ہن تاں تازہ تازہ کھجوراں کݙیں لہن، نہ صرف آپ کھاندے ہن بلکہ حق ہمسائے وی کھاندے ہن۔ اڄ او کھجور جیڑھی ہے نا بڑی مہنگی تھی پئی ہے اور بڑی اوکھی ملدی ہے اور صحیح وی نہیں ہوندی۔ ایویں اگر اساں ڳالھ کروں جناب نبو دی، تے نبو جناب گرمیاں دے وچ ساکوں جیڑھا نا ٻہوں لُکھ دی صورت وچ اساں شربت بݨا تے پیندے ہاسے۔ اور تازہ نبو جیڑھا نا گھر دے وچ موجود ہوندا، دیسی نبو کوں آکھیا ویندا، بڑا کھٹا، بڑا مزیدار۔ اور ساݙے جیڑھا بزرگ خواتین ہوندے ہن، ساݙے وݙیریاں ہوندے ہن، او جناب نبو دا اچار پیندے ہن۔ گھر دا تازہ نبو ہوندا۔ ہݨ ونڄو تاں بازار وچ بڑا نبو بڑا مہنگا ملدے اور صحیح وی ہݨ نہیں ہوندا۔ تے ایویں اساں تھوم دھاݨے اپݨے گھریں چ رہندے ہاسے، تازہ ساکوں فریش فریش تھوم دھاݨے ملدے ہن۔ تھوم، دھاݨے، وصل، جیڑھا نا ساویاں مرچاں، پودنا، اے تاں ساݙے مطلب ہر ویلے گھر وچ موجود ہوندا۔ اور جیں ویلے چاہندے ہاسے اساں اپݨے جیڑھا سالن پکیندے ہاسے، جناب اوندے تڑکا لیندے ہاسے تاں پوری خوشبو جیڑھی ہے نا پورے محلے دے وچ، پورے گاؤں دے وچ پھیل ویندی اور پتہ لڳدا جناب اڄ فلاں دے گھر وچ کیا شے پکی پئی ہے۔ اور اے او خوبصورتیاں، او برکتاں ہوندیاں ہن، او کیونکہ ہر شے اوریجنل ہوندی ہے اور لوگ بڑے شوق تے ذوق نال اپݨے گھر وچ رہندے ہن۔ خوبصورتی وی نال تھیندی، ڈیکوریشن دی ڈیکوریشن وی ہوندی ہے اور تہاݙے کولوں ہک جیڑھا نا گھٹ قیمت وچ جیڑھا نا تساں اوندا فائدہ وی چیندے ہو، تازہ تازہ تہاکوں فریش فریش گھر وچ شے ملدی ہے۔ تے جناب ایویں تساں ٹاہلی دا درخت ہوندا ہے، اور ٹاہلی دے درخت تے لوگ جناب پینگھاں، چھوہریں چھوہر ٻال جیڑھے چھوٹے ہوندے ہن، پینگھاں ٻدھ تے جناب جھوٹدے ہن۔ ایویں سرائیں دا درخت ہوندا ہے، تے سرائیں دے درخت تے وی لوگ بڑے شوق نال جناب او جیڑھا نا چھاں تلے سمدے ہن۔ جو بجلی ویندی ہے تاں ٻاہروں کھٹڑے کڈھ تے درخت دی چھاں تلے سمدے ہن۔ کوئی شادی برات ہوندی ہے یا ݙکھ سکھ ہوندا تاں جتنے مہمان آندے ہن، انہیں درختیں دے چھائیں تلے جناب بستر لڳ ویندے ہن، کھٹڑے وچھ ویندے ہن، تے جیندی وجہ نال جناب او آرام کریندے ہن۔ ہݨ او تساں کوئی اے سی دے وچ ہی آرام کریں جناب، روم کولر دے وچ ہی آرام کریں، جتنی آرام دی سکون دی نیندر درختیں دی چھاں تلے آندی ہے۔ تے جناب درخت جیڑھے نا اپݨے گھر وچ اگاؤ اور گھر وچ رہو، اپݨے محلے وچ رہو، وچ کرو، کیونکہ ݙینہوں ݙینہہ درجہ حرارت ودھدا ویندے، ساݙی گرمی مزید شدت اختیار کریندی ویندی ہے۔ اوندے نال جیڑھا اوندی وجہ کیا ہے کہ اتھاں ساݙے وسیب دے وچ درخت دی کمی تھیندی ویندی ہے۔ اور درخت دی جیڑھی ہے نا، اے کمی کوں دور کرو جناب۔ اور اپݨے سکولیں دے وچ وی جیڑھا نا ٻالیں کوں درخت لاوݨ تے جیڑھا نا فائدے ݙساؤ، درخت دے ساکوں ݙساؤ کہ درخت کیوں لاوݨ، کیونکہ ساݙے نصاب دے وچ، ساݙے اڳے اساں سب سکول پڑھدے ہاسے، ساکوں جیڑھا نا شجرکاری دے حوالے نال ساکوں ساݙے ٹیچرز ساکوں ٹارگٹ ݙیندے ہن، ساکوں ݙسیندے ہن کہ جناب تساں اپݨے گھریں دے وچ درخت لاؤ اور بلکہ پودا چاؤ، سکول وی لاؤ۔ اور ہر ٻال جیڑھا بڑے شوق تے ذوق نال جیڑھا نا او پودا لیندا اور اوندے اندر ہک جذبہ پیدا تھیندا کہ جناب میں اے جیڑھا نا اے کم کرݨے، اپݨے ملک دے وچ جیڑھا نا درخت لاوݨ دی مہم دے وچ حصہ کر تے مزید اپݨے واسطے وی جیڑھا نا اتھاں درخت لیساں۔ تے جناب اساں، جیویں تہاکوں ݙسایا سی، اساں ہک نرسری وچ موجود ٻیٹھوں اور میݙے آسے پاسے تساں ݙیہدے پئے ہوسو درخت ہن۔ تے ہک اتھاں ہک نوجوان ساݙے کھڑے ہن، نرسری دے مالک ہن جناب، اور سارا ݙینہہ اتھاں پودیں دا کم کاروبار کریندن اور اتھاں گاہک آئے رہ ویندن، ہر اتھاں ونک ونک دا اتھاں پودا ہوندے، درخت ہوندے۔ تے میں انہاں کوں جناب دعوت ݙیساں کہ او بھائی ساݙے اتھاں آون، تشریف گھن آون اور اساں انہاں نال کسے ڳالھ مہاڑ اور پچھدے۔ تساں ݙیہدے پئے ہو، ساݙے نوجوان بھرا ہن، بڑے مصروف ہن۔ اساں اتھاں ݙیہدے ٻیٹھوں انہاں کوں کہ مسلسل گاہک آندن اور جناب او پودے گھن ویندن۔ بڑا خوشی تھیندی پئی کہ لوگیں اچ جذبہ، شوق ہلی موجود ہے۔ تے انہیں بھرا کوں پچھدے سے جناب، کیا ناں ہے تہاݙا؟ میرا نام محمد خورشید باجی۔ اچھا جی، محمد خورشید، تساں اساکوں ݙسیسو کہ جناب اتھاں کتنی قسم دے تساں دے پودے ہن اور کیڑھا پودا زیادہ تساں سمجھدے ہو بہتر ہے، اگر اساں او گھر اچ لاؤں یا اپݨے شہر اچ لاؤں یا اپݨے دیہات اچ لاؤں؟ باجی ویسے تے جیڑھا نا کافی پودے ہن جیڑھا نا اتھاں کر مختلف قسم دے، لیکن اصل جیڑھا نا لڳدا پیا او جیڑھا نا نیبو لڳدا پیا، چائنا والا۔ جی ہاں، جی ہاں، چائنا والا نیبو دی جیڑھا نا زیادہ مانگ ہے۔ باقی پودے نسبت، اوندی نسبت او جیڑھا نا او مہنگا ہوندا نا۔ جی، مہنگا، مطلب پھل مہنگا ہوندا؟ جی، جی، پھل ہوندا مہنگا ہوندا ہے۔ اچھا، یعنی کہ تساں کولوں زیادہ تر جیڑھے کاروباری حضرات ہن، جیڑھے اپݨی فصل اگاوݨ چاہندے ہن، تاں نیبو دی اتھاں زیادہ ڈیمانڈ ہے؟ جی، جی، بالکل، بالکل۔ اچھا، تے ایندے علاوہ زیتون تھی ڳیا، اوندے علاوہ۔ جی؟ زیتون تھی ڳیا، چیکو تھی ڳیا۔ اچھا۔ جی، جی، ایندے کنے زیادہ، اے جیڑھا نا زیادہ ہی ہن، ایندے ڈیمانڈ ہوندی ہے۔ ٹھیک ہے، ہیں وقت تہاݙے کولوں کیڑھی کیڑھی قسم دے پودے ہن تے کیڑھے کیڑھے ہن؟ ہیں ٹائم ساݙے چیکو پئے، امرود پئے، انار پئے، مختلف قسم دے پودے پئے ہن۔ اچھا۔ جی، جی۔ تے اے میرے خیال ہے تہاݙے سامݨے جیڑھا اے امب دا پودا میکوں لڳدا پئے، تہاݙے منہ دے اڳوں وی آندا پئے۔ جی، جی، بالکل۔ ٹھیک ہے نا، اے امب دا پودا ہے جناب۔ تے اے اتھاں گملے، ڈھیر سارے گملے وی لاتھن۔ اچھا، کیا لوکیں دے اے شوق ہے، مطلب انہاں دے اندر کہ عام لوگ جیویں مختلف سکولیں دے حوالے نال، کہیں گھریں دے حوالے نال، تہاݙے کولوں مطلب لڳدے کہ لوکیں شوق ہے کہ اساں اپݨے گھریں دے وچ یا اپݨے علاقے دے وچ جیڑھا نا پودے راہوں شجرکاری دے حوالے نال؟ جی، جی، اڄ کل جیڑھا نا سکولوں لیندے پئن لوگ، کافی سارے گھریں وچ لیندے پئن لوگ۔ کیا؟ ولا زبردست موسم ہے اڄ کل انہاں دا پودے لاوݨ دا۔ اچھا، اے تساں موسم دے حوالے نال ڳالھ کیتی پئے ہو، کیڑھے موسم وچ یعنی کہ پودے لاوݨے چاہیدے ہن کہ جتھاں ݙے لڳسن بھی پودا لیسوں تاں ولا پھپھڑ ویسی اور جوان تھی ویسی؟ اے ساکوں ذرا تھوڑا ݙسیسو چا۔ جی، جی، مطلب نومبر والا مہینہ جیڑھا نا ٻہوں اہم ہوندے پودے لاوݨ دا۔ نومبر کنے جیڑھا نا 15 دسمبر تک۔ ولا جیڑھا نا فروری والا مہینہ جیڑھا نا ٻہوں اہم ہوندے ایندی نسبت، دسمبر دی نسبت پودے لاوݨ واسطے۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ مطلب اے کتنے مہینے شجرکاری رہ ویندی جتھاں پودے؟ شجرکاری جیڑھا نا 3-4 مہینے رہ ویندی، جنوری، فروری، مارچ تک۔ اچھا، مارچ۔ جی ہاں، جی ہاں، مارچ تک رہ ویندی۔ اچھا۔ تے پھل جݙاں اے کیڑھے موسم وچ مطلب پھل یا جیڑھے پودے نوں پھل چیندے زیادہ؟ پھل جیڑھا نا زیادہ تر جیڑھا نا او چیندے نے موسم بہار وچ، فروری، مطلب فروری مارچ تک۔ 2 مہینے مطلب مسلسل پھل چیندے رہ ویندن۔ ٹھیک ہے۔ جی ہاں، جی ہاں۔ تے تساں کیا سمجھدے ہو کہ پودے لاوݨے چاہیدے ہن، نہیں لاوݨے چاہیدے؟ ہوندا ساݙے مطلب فائدہ کیا ہے؟ لوگ اکثر آہدن اساں کیا کریسوں لا تے؟ جی، جی، پودے دا ٻہوں وݙا فائدہ ہے۔ ہک تاں جیڑھا نا پھل ݙیندن، ݙوجھا جیڑھا نا آکسیجن جیڑھا نا خارج کریندن۔ مطلب آلودگی کوں جیڑھا نا خارج کریندن، ختم کریندن۔ جی ہاں، جی ہاں۔ جی ناظرین، تساں ݙٹھے وے ساݙے بھرا جیڑھے ٻال ہن، اے اتھاں نرسری دے وچ اے کم کریندن۔ اور اچھا، میں ݙیہدی پیاں کہ تہاݙے کولوں جتھاں امب ہے، شتوت ہے، اتھاں ہک جھاڑی ٹائپ جیڑھی ہے نا پودا ہے، اے ہوں تساں کیا آہدن، کوئی چاہ دا پودا ہے، کیا ہے؟ ذرا تھوڑا ݙسیسو ایندے بارے چ۔ لیمن گراس جیڑھا نا، او ساوی چاہ جیڑھے پٹھان وچ ہوندے نا، پٹھان ایندے والے گرمیاں سردیاں وچ، او مطلب ایندے آلی کار، دربھ آلی کار پودا تھیندے۔ او کافی سارا جیڑھا نا پھیل ویندے۔ اوندے ٻہوں کافی فائدے ہن۔ جی ہاں، جی ہاں۔ مثلاً او جیڑھا نا شوگر کن ٹھیک ہے او۔ جی ہاں، جی ہاں۔ کافی بیماریاں جیڑھا نا اوندے نال دور تھی ویندن۔ جی ہاں، جی۔ اچھا، اے جیڑھے سارے پودے نے، تساں جیڑھا نا اتھیں مقامی طور تے گھندو یا تہاݙے کول ٻاہر کولوں آندن یا مطلب جیویں صوبہ بہ صوبہ؟ اچھا، اے کجھ لوگیں دا خیال ہوندا کہ جناب اساں سیب جیڑھا نا راہوں، کیا آب و ہوا جیڑھی ہے، بدام راہوں، ایویں خوبانی راہوں، کیونکہ سارے او بھی ݙوجھے صوبیں چوں آندے نے پھل۔ تے مطلب آب ہوا جیڑھی ہے ساݙے پنجاب دی، خصوصاً جنوبی پنجاب دی، کیہو جئی ہے اور ہیندے وچ کیہو جئے موسم دے کیہو جئے جیڑھے نا پودے لہو تے او اڳ سڳدے ہن؟ باجی، اتھوں دے جیڑھا نا آب و ہوا گرم ہے کافی، لاہور دی نسبت۔ لاہور تھی ڳیا، پشاور تھی ڳیا، اے جیڑھے نا ڈرائی فروٹ جیڑھے آندن، او پشاور کنے آندن، باقی اے ٻئے جیڑھے پودے ہن، اے جیڑھے آندن لاہور کنے۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک۔ مختلف قسم دے شہریں کنے مطلب جیڑھے آندن پودے۔ کجھ جیڑھے پشاور کنے آندن، کجھ لاہور کنے آندن، کجھ پتوکی کنے تھی ڳیا۔ جی ہاں، جی، مختلف کنے تقسیم تھی تے آندن۔ اچھا، تہاݙے کولوں، تساں، مطلب زیادہ تر تہاݙی سیلنگ کیڑھے کیڑھے موسم وچ، مطلب کیڑھے مہینے زیادہ تھیندی ہے جتھاں لوک بڑے شوق نال پودے گھن ویندے تہاݙے؟ زیادہ اگست، نومبر، بس اے ݙو مہینے، باقی جیڑھا نا ولا فروری کنے شروع تھیندی ہے، ترے مہینے رہ ویندی مارچ تک۔ جی ہاں، جی ہاں۔ تساں سالانہ کتنی پودے یا درخت جیڑھے نا، او تساں سیل کریندے تہاݙے کولوں؟ سالانہ تقریباً تھی ویندن 2000، 2500۔ سیل؟ جی، جی۔ اچھا، سالانہ دے طور تے 2000، 2500، گھٹ ریشو نہیں؟ جی، جی، گھٹ ریشو ہے جی۔ زیادہ کنے زیادہ جیڑھا نا 4000، 4500 تک تقریباً، زیادہ کنے زیادہ۔ اچھا، لوگ درخت بڑے شوق نال پودے گھن ویندن، رہیندے وی ہن، لیکن اوندا خیال نہیں کریندے۔ ایندی کیا وجہ ہے؟ ایندی وجہ ہے زیادہ تر جیڑھا نا شعور کائنی اکثر لوگیں کوں، شعور جیڑھا ہوݨ ݙیندا ودے لوگیں کوں۔ جی ہاں، جی ہاں۔ جی ناظرین، تساں جیڑھے نا انہیں ٻال دی زبانی تساں سݨے کہ جناب اتھاں لوگیں شعور کائنی اور ہݨ پیدا تھیندا آندے، انہیں کوں محبت تھیندی آندی درختیں دی، ہݨ او گھنݨ دے خریداری دے چکر وچ ہی آ ڳئے، لاوݨ دے چکر وچ۔ لیکن میں واقعی انہیں دی ڳالھ کوں تھوڑا جیہا اڳوں گھن تے ویساں جو واقعی لوگیں چ اے شعور کائنی ہوندا کہ خوش تاں تھیندن کہ جناب اساں پودے گھندے ہیں، اسے لیندے پیوں، لیکن لا تے ولا اونکوں چھوڑ ویندن۔ بعض دفعہ ٻال چھوٹے جیڑھے ہن انہیں کوں تروڑ گھندن یا دیہات وچ تساں ݙیکھو کہ ٻکریاں اجڑ ودا ہوندے، منجھی ڳویں چھٹیاں ودن تاں او وی پودے کھا ویندن۔ تے ضرور درخت ضرور لاؤ، لیکن ہوں شکل دے وچ اپݨا پیسہ وی اے ضائع تھی ویندے ایں طریقے نال۔ تساں پودا گھن آئے، لا ݙتے، اوندے بعد اوندے خیال نہیں کیتا۔ جیویں تساں ہک اپݨا ٻال پیدا تھیندے اور اساں اوندی آبیاری کریندوں، اوندی تربیت کریندوں، اونکوں موسم دی شدت کنوں بچیندوں، اوندے کھاوݨ پیوݨ دا، خوراک دا خیال رکھدوں۔ تے ایویں درخت وی ہک جاندار شمار تھیا ویندے اور ہند کوں جݙاں اساں زمین وچ لیندوں تاں ولا کوشش کیتی کرو کہ اینکوں ٹائم تے پاݨی، کھاد ݙتا ونڄو۔ موسم دی، جیویں گرمیاں دا موسم ہے یا سردیاں دا موسم ہے، ہوندے مطابق ہی ہوندی حفاظت کیتی ونڄو، نال دے نال چھوٹے ٻالیں کوں اور جانوریں کوں بچائے ونڄو۔ تے جناب، ایندے نال ہی جناب میکوں ݙیسو اجازت، زندگی وفا کریسی تاں ول حاضر تھیساں۔